ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز، زىيارەتلىرىمىز داۋام قىلىۋاتىدۇ. تۆۋەندە داڭلىق ئالىملىرىمىزدىن ئابدۇلئەزىز داموللامنى زىيارەت قىلىمىز. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ھۆرمەتلىك داموللا ھاجىم، ئەمدى ئەلۋەتتە قېرىنداشلىق ئۇچرىشىشنىڭ 17-نۆۋەتلىكىدە تۇرۇپتۇق ھازىر. تۈنۈگۈن بۈگۈندىن بۇيان نۇرغۇنلىغان سۆزلەر بولۇۋاتىدۇ. سىزمۇ ئەلۋەتتە بۇندىن بۇرۇنقى قېرىنداشلىق ئۇچرىشىشىغا نەچچە قېتىم قاتناشقان بىر كىشى. يىغىندىن ھېس قىلغان تەسىراتلىرى، پىكىر، ھەر قانداق نەرسە بولسا بىر پىكىرلىرىنى ئاڭلاپ باقىمىز. رەھمەت. أعوذ بالله من الشيطان الرجيم. بۇ قېتىمقى يىغىن ناھايىتى ئەھمىيەتلىك، قىممەتكە ئىگە بولدى. ئاللا خالىسا، بۇ يىغىندا ئوتتۇرىغا قويۇلغان پىكىرلەر، قىلىشقا تېگىشلىك مۇھىم خىزمەتلەرنى ئەمەلىيەتتە ۋۇجۇدقا چىقارساق، بۇنىڭ ئۈنۈمىنى چوقۇم كۆرىمىز. يۇرتىمىزنىڭ مۇستەقىللىقىغا بىۋاسىتە نۇرغۇنلىغان پىكىر ئوتتۇرىغا قويۇلدى. بۇ ئەمدى مۇشۇ يەردىن قېلىپ قالسا بولمايدۇ. كاللىدىن قېلىپ قالسا بولمايدۇ. ھەممىسى ئاڭلاپ، ناھايىتى ئوبدان گەپ بولدى، ناھايىتى ياخشى پىكىرلەر ئوتتۇرىغا قويۇلدى، يېڭى پىكىرلەر ئوتتۇرىغا قويۇلدى دەپ كېيىن كېتىپ، ھەممە ئادەم كەتكەن ئۆزىنىڭ تۇرمۇش ئەھۋالى بىلەن، ئۆزىنىڭ ئىشلىرى بىلەن بولاپ، ئۇنتۇلۇپ قالسا، ھېچقانداق ئەھمىيىتى يوق بۇ يىغىننىڭكى. شۇنىڭ ئۈچۈن يىغىندا ئوتتۇرىغا قويغان ھەر بىر نېمىلەرنى، پىكىرلەرنى، تەشەببۇسلارنى چوقۇم بىز ئېسىمىزدە چىڭ ساقلاپ، يەنە كېلەلمىگەنلەرگە يەتكۈزۈش، ئائىلە-ئائىلە ئەۋلادىمىزغا يەتكۈزۈش، ئەمەلىيەتتە بۇنى ۋۇجۇدقا چىقىرىشقا تىرىشچانلىق قىلىش ئىنتايىن مۇھىم دەپ قارايمەن. ھەقىقەتەن بۇ قېتىمقى، بۇ 17-قېتىملىق قېرىنداشلار ئۇچرىشىشىدىن مەن ناھايىتى جىق تەسىرات ئالدىم، نۇرغۇنلىغان مەنىۋىياتقا ئىگە بولدۇم. ئاللا خالىسا، ماڭا قولۇمدىن كېلىشىچە، بۇ يەردە ئاڭلانغان ۋە ئوتتۇرىغا قويۇلغان بۇ خىزمەتلەرنىڭ ۋە پىكىرلەرنىڭ ئەمەلگە ئېرىشىشىگە قولۇمدىن كېلىشىچە ھەرىكەت قىلىمەن، ئىنشائاللا. رەھمەت، ئاللا رازى بولسۇن، قىممەتلىك.